میرے کول آٹا کائنی، میں تہاکوں روٹی پکا کے ݙیواں۔ کائے شے کائنی۔ ہݨ منگر ہے کوئی ٻیا، میں چا آواں ݙاݙی تیݙی کوں ݙیواں؟ کھڑ منگر چائی آواں، اے تاں کھا۔ گھنو۔ ہاں، میرا زیادہ ہے۔ میں منگر چائی آواں، سس کوں ݙینی آں۔ یا کو دے کھا تاں ٻاہر۔ منگر ہی کائنی۔ منگر ہی کائے شے کائنی۔ ہاں۔ بس، بس۔ اوکوں ݙے۔ اوکوں ݙے ݙاݙی۔ ݙاݙی۔ کالی، اݙ ݙاݙی تیرے کوں کھاوݨ ݙے۔ اڑے سارا کجھ ہے، او کجھ۔ ہاں، ہاں، ایہو کجھ ہے، کھا۔ آرام کر، میں اوکوں ݙیوݨے، اوکوں وی ݙیوݨے، یکا تساں کھاسو۔ گھن کھا۔ کھا تاں سائے ہی ویڑی۔ اے چکھ گھن، اے انہاں دا حصہ پئے پیا، جیڑھا کجھ ہے، ایہو کجھ ہی ہے۔ تے پتر بس کرو۔ چب ہک مت بنو چین ہے نا۔ سائے ہی وے۔ سر، آٹا کائنی۔ کالا آٹا کائنی۔ اساں ٻہوں غریب ہیسے۔ ساکوں کوئی روٹی ݙیوے تے اساں کھاندے تے۔ سبزی گھناں تاں آٹا پاس نہیں ہوندا۔ آٹا ہوندے تے ول سبزی جوڳے فرمایا نہیں ہوندا۔ کیا کراں؟ اے انہاں دی شاباش ہے، چلو ذری ݙے ڳئے۔ انہاں دا حصہ پئے۔ حصہ پئے وے پتر۔ بس۔ گھن۔ ٻال ہوئن بھکھے مردن میݙے، کھانے نے میکوں اکتا کیتی ٻیٹھن، لیکن کیا کراں؟ ٻہوں اوکھا گزارا میݙا چلدا پئے، کیا کراں میں؟ اچھا، کٹ کھا تے ہݨ سم پوو۔ ساݙے کول ساݙے کول اٹا کائنی۔ اڄ ٻہوں غریب ہے ساݙے مزہ۔ او ٻٹھو ٻٹھو کت کھائے کائی۔ تے ٻٹھو ٻٹھو کت کھائے کائی۔ انہیں نو ہندی والی اردو۔ اماں تو کھا، ول بھکھا رہندا رہسی۔ کیا کروں؟ ساݙے کول کݙاہیں اٹا ہوندا، کݙاہیں کائنی ہوندا۔ کݙاہیں ٻہوں اوکھی گزار میݙی تھیندی پئی، ٻہوں اوکھی تھیندی پئی۔ اساکوں ٻالوں کوئی ݙے ݙیوے، اساں کھاندے ٻیٹھے۔ مال کلو بھیج ݙے تے کھاسو۔ جیڑھا کجھ ہے کھاوو۔ اے تاں مچھر پوچھے۔ ٻال بچ، ٻال ہݨ خوش تھی ٻیٹھن، بس ساکوں ݙے ڳئے نا، اساں کھاندے ٻیٹھے سے۔ مچھر پوچھے۔ تو ساݙا جب گئے نہ آئے وال پورا۔ چھوہر کتے۔ اے چھوہر کتے تے گئے نہ آئے۔ دانے میں۔ ہاں، تے۔ توں تاں نہ چا۔ بس کر چا۔ ساݙی ویڈیو چا لائک کرائے، جیڑھے بھیݨیں بھرا ݙکھائے، ساݙی ویڈیو کوں سبسکرائب کرائے، سارے بھیݨیں بھرا ساݙی ویڈیو توڑ ݙٹھی کرو۔ ساݙے چینل کوں لائک کرائے۔ ساݙے ٻالاں کوں دعا کریسوں، ساݙی ویڈیو توڑ ݙٹھی کرو۔ اللہ پاویں تہاݙے ٻچے خوش ہوون، آباد ہوون۔ میݙی ویڈیو سبسکرائب کرائے۔ باجی ساݙا چینل لائک کرائے۔